اک ميري رکي آهي، نادان مساجد تي. گهورڻ ڪم گر اٿندا، سر جوان مساجد تي. اک ميري، اک ميري رکي آهي، نادان مساجد تي. ڀنگ چرس کي آزادي، چڪلن کي به ڇڙواڳي. ڀنگ چرس کي آزادي، چڪلن کي به ڇڙواڳي. انصاف جا قانوني بهتان مساجد تي. اک ميري رکي آهي، نادان مساجد تي. نالي ۾ مسلماني، اعمال يهودن جا. نالي ۾ مسلماني، اعمال يهودن جا. ڇيڙڻو آ گهري جنگ ڪا، عمران مساجد تي. اک ميري رکي آهي، نادان مساجد تي. گهورڻ ڪا مگر اٿندا، سر جوان مساجد تي. اک ميري رکي آهي، نادان مساجد تي. گهر کي ئي ڇڏيئين ڊاهي، گهر کي ئي ڇڏيئين ڊاهي، قبضن جي بهاني ۾. گهر کي ئي ڇڏيئين ڊاهي، قبضن جي بهاني ۾. ۽ هاڻي سندس ساڳيا عنوان مساجد تي. اک ميري رکي آهي، نادان مساجد تي. قاديان جا مندر ۽ گردوارا ته ٺاهي ٿي. قاديان جا مندر ۽ گردوارا ته ٺاهي ٿي. ڊاهڻ جا حڪومت جا، ڊاهڻ جا حڪومت جا اعلان مساجد تي. اک ميري رکي آهي، نادان مساجد تي. امروٽ ۾ شير اٿيو، امروٽ ۾ شير اٿيو، 1922 ۾. هاڻي هاڻي سن ڪهڙو آ؟ اچي ٿو توهان کي؟ 22 معنيٰ پوري صديء کان پوء وري انگريز جا پوئلڳ وري مسجدن جي خلاف. چي انگريز ۾ امروٽ ۾ شير اٿيو، 1922 ۾. امروٽ ۾ شير اٿيو، 1922 ۾. انگريز سان جنهن جوٽيا، ميدان مساجد تي. اک ميري رکي آهي، نادان مساجد تي. اڄ پوري صديء کان پوء انگريز جا پويان وري. اڄ پوري صديء کان پوء انگريز جا پويان وري. ڪاوڙ ٿا رکن ساڳي، ڪاوڙ ٿا رکن ساڳي، شيطان مساجد تي. اک ميري رکي آهي، نادان مساجد تي. انگريز ته سمجهي ويو، پر ان جا پٺو سمجهن. انگريز ته سمجهي ويو، پر ان جا پٺو سمجهن. مضبوط اڃا آهن، مضبوط اڃا آهن، ايمان مساجد تي. اک ميري رکي آهي. ڪلهه ڪلهوڻي ڀٽي صاحب جو دور. ڳڙهي خدا بخش ڀٽي ۾ قبرن جي ڀڪ ۾ اتي مسجد مسجد هئي. انهي کي بينظير صاحب فرمايو ته انهي مسجد جي هتي پلر ٿا اچن، مسجد هوڏي ٺاهيو، اها مسجد شهيد ڪيو. حضرت سائين ٻير وارا الله تعالي انهن جي قبر جي مٿان ڪروڙا رحم جا مينهن نازل فرمائي. سائين جن ميدان ڪري بيٺا ته خبردار چورايون ته متان مسجد سان هٿ چراند ڪيو. مسجد سان هٿ چراند خبردار. ايترو رعب پيو جو الحمدلله انهن ٺهيل مسجد ڀڪ ۾ ٻي هن مسجد کي شهيد ڪري نه سگهيا. هوڏي امروٽي مسجد لاڙڪاڻي ۾ اها ريلوي مٿئون ڪراسنگ پل پئي اچي اها به مسجد سامهون پئي اچي انهي جي لاء به چئون ته حضرت سائين جن ميدان ڪري بيٺا ته خبردار متان ان مسجد کي هٿ لاتو اٿو. الله جي فضل سان اتئون وڪڙ ڪيون. ڀلا ٻيا واهن کي وڪڙ نه هوندا آهن ڇا؟ پلن کي وڪڙ نه هوندا آهن ڇا؟ هنن ڪمينن جي دشمني مسجدن سان. پر بينظير صاحب سمجهي وئي. هن چيو ته هن واقعي مسلمانن جي ملڪ ۾ انهي مسجد سان هٿ چراند نه ڪجي. ڪمينا هي الائي ڪاڏانهن جا مٿي ۾ اچي لڳا آهن جو پهريون حملو مسجد تي. پارڪ ٺاهيو مسجد ڊاهيو. بدبخت الله کان دعا آهي ته مرد قلندر علامه راشد خالد محمود الله تعالي هن جوان جي عمر عزت ۾ برڪت فرمائي. ميدان ڪري بيٺو هڪڙي پاسي رهو هڪڙي عدليه جو آرڊر. چيف جسٽس جو آرڊر، بدبخت پڇاڙيء ۾ ويندي ويندي پنهنجو لعنت جو ٽوڪ پنهنجي ڳچيء ۾ وجهي ويو. رٽائر ته ٿيو پر بدبختي اها ٿيس جو آخر ۾ ڪم اهڙو پيو ٿئي. پر پوء به وري الله جو فضل ٿيو، علامه ميدان ڪري بيهي رهيو ته هنن فيصلو ملتوي ڪري ڇڏيو. اها الله جي مهرباني آهي، توهان ۽ اسان جي جماعت جي قوت آهي. علماء سان ساٿ ڏيندؤ ته انشاء الله توهان جي ايمان جي عزتن جي حفاظت ٿيندي، نه ڏيندؤ ته مرندؤ توهان، اسان اونئن ئي ملان ڍؤ ڪنداسين، مرندؤ تڏهن به ختمون اسان اجارائيندا، توهان کي قل هو الله پڙهڻ نه ايندو آهي ته توهان ڇا ڪندؤ؟ توهان جا ساٿي آهيون تنهن جي ڪري عالمن سان عالمن سان جيڪو عالمن سان ڦٽائيندو الله وٽ ان جو وڏو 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 ان جو بدلو ٿيندو پوء خبر پوندي بهرحال بس هاڻي سو نه حضرت سائين ويٺا آهن اڳ ڪرسي تون هيٺ لٿا آهن اک ميري رکي آهي نادان مساجد تي گهورڻ کا مگر اٿندا سر جوان مساجد تي اک ميري رکي آهي نادان مساجد تي. ابا هڪڙا ٿيندا آهن مجاهد جيڪي ميدان تي هوندا آهن هڪڙا هوندا آهن مجاهدن کي همٿ ڏيڻ وارا حقيقت اها آهي جيڪي عالمن جو طبقو آهي نه اهو مجاهدن کي همٿ ڏيڻ وارو آهي انهن کي اجر ۽ ثواب ٻڌائڻ وارو آهي پر سچ ٿو چوان مان هي قرآن شريف جي آڏو آهي ته هن دفعي مون کي اهڙو جذبو پيدا ٿيو ته مان چيو ته جيڪر مان علامه کي چوان ته سڀ کان پهريون شهادت جي لاء منهنجو نالو لکو ان مسجد لاء مان ايندس. ۽ مان پنهنجي ڳالهه قرآن پاڪ جي آڏو ٿو ڪيان انشاء الله العزيز ايمان اسان جو قائم آهي جوان کوڙا نڪري پوندا جيڪي مسجدن جون حفاظون ڪندا الله کان دعا آهي ته الله تعالي سر حڪومت کي به سمجھ سمجھ جي توفيق عطا فرمائي چئي انگريز ته سمجهي ويو امروٽي جي آڏو انگريز گوڏا کوڙيا وڏيرا آيا ته سائين ننڍڙي مسجد آ توهان کي وڏي ٺاهرائي ڏيون هرڀرو ننڍڙي مسجد جي لاء پنهنجا خليف پنهنجا مريد ٿا مارايو سائين امروٽي انهن ڏي نهاري ڪي چيو، بدبختؤ! توهان جي ڪير ننڍڙي نياڻي کڻي وڃي ته ان کي نه ڇڏائيندؤ، وڏي جيڪڏهن کڻي وڃي ته پوء ڇڏائڻ جي ڪوشش ڪندؤ. پري ٿيو بيغيرتؤ! انهن کي دڙڪا ڏنا. الحمدلله اها مسجد اڄ ڏينهن تائين امروٽي مسجد واهه جي وچ ۾ آهي. اها الله تعاليٰ ديوبندي جماعت جي هڪڙي نشاني رکي آهي. اسان انهي جماعت سان وابسته آهيون. انشاء الله وقت ايندو ته اسان جو پوڙهن کان جوان، جوان کان ننڍو وڏو انشاء الله ڪيٻائيندو نه اهڙي قرباني سان. چي انگريز ته سمجهي ويو پر ان جا پٺو سمجهن انگريز ته سمجهي ويو پر ان جا پٺو سمجهن مضبوط اڃا آهن ايمان مساجد تي اک ميري رکي آهي نادان مساجد تي بدحالي معيشت جي ۽ قبول مهانگائي بدحالي معيشت جي ۽ قبول مهانگائي برداشت رفيق ڪبا برداشت رفيق ڪبا حملا نه مساجد تي اک ميري رکي آهي نادان مساجد تي گهورڻ ڪا مگر اٿندا سر جوان مساجد تي اک ميري رکي آهي نادان مساجد تي.